بی بی زینب، واجہ لوگی دو بیتگاں زینب ناما۔ تو آئی انشاءاللہ دیما بیان کیتے۔ تو ای زینب بنت خزیمہ رضی اللہ عنہا۔ زینب بنت خزیمہ، مات نام آئیے ہند بنت عوف بن الحارث۔ چہ قحطانہ تعلق داری، حمیری خاندان قحطانہ۔ تو بی بی زینب خزیمہ رضی اللہ تعالی، خزیمہ بنت خزیمہ، قریش خاندان ہے، قریش خاندان ہے۔ اور چما یعنی امہات المومنین قریش تعلق داری۔ ماتی نام ہند ہے، ہند بنت عوف۔ اور ہند اے یعنی عربانی توکا یعنی خوش نصیب ترین جنین آدم ہے۔ چتو کہ ایشی جنین چک ما شو بچارے وقتے کہ اے دگراں یکے ہمشی کہ واجہ لوگی ہے اور دومی واجہ عباس لوگی ہے۔ جنین چکاں چہ یکے واجہ عباس رضی اللہ تعالی عنہ لوگی ہیں کہ واجہ ناکو ہیں۔ سیمی جنین چک یکے اے لبابہ ہیں، لبابہ صغرا یا گوشاں خالد بن ولید رضی اللہ تعالی عنہ ماتے۔ خالد بن ولید ماتے۔ اور ہمیں پیما یک جنین چکے ایشی اسماء رضی اللہ عنہ کہ آ جعفر رضی اللہ تعالی عنہ لوگی، جعفر رضی اللہ تعالی عنہ لوگی، جعفر ابن ابی طالب، علی رضی اللہ تعالی عنہ برات ہیں۔ پدا چا جعفر چہ بعد ابو بکر رضی اللہ تعالی عنہ سانگ کو۔ آ کہ وقت شہید کنگ بی، ابو بکر رضی اللہ تعالی عنہ ہمیں جنین آدم بی بی اسماء سانگ کو۔ اور چاہیے چہ بعد پدا علی رضی اللہ تعالی عنہ سانگ کو۔ یعنی خوش نصیب جنین آدم کہ ایشی اے عظیم مردم اے ہستے ادرو آئیے زامات۔ یک جنین چکے آئی نام سلمہ، آہوں حمزہ رضی اللہ تعالی عنہ لوگی۔ حمزہ واجہ ناکو ہیں۔ تو یکے و آ ہمشیں کہ زینب، بی بی زینب رضی اللہ عنہا۔ دگی یکے بی بی میمونہ رضی اللہ عنہا۔ آ کئی لوگی؟ بی بی میمونہ ہم پدا واجہ لوگی رضی اللہ عنہا۔ یعنی دوئیں گوہار واجہ سانگ کتگاں، یکی پیسرا اور یکی رندا کہ آئی انشاءاللہ ذکر کیتے۔ تو اے ہند، اے ہما جنین آدم ہیں کہ ایشی جنین چک اے عظیم مردمانی لوگا بیتگاں۔ ام المساکین بی بی لقب ہے۔ ام المساکین، ام المساکین یعنی مسکینانی مات۔ چی واسطہ مسکینانی مات ہیں؟ پرچی کہ سک باز مسکین و غریب بزگ ہرچی کہ بیتگاں آہانی خیالداری کتا۔ آئی سر یعنی باز خرچ کتا اور صدقہ و خیرات آنی خیالداری کتا، مشہور بیتا ام المساکین۔ ام المساکین آئی ای خیرات ہے و نیک عملان وجہ چہ آئی لقب بیت۔ بی بی زینب رضی اللہ تعالی عنہا آیا جنوزامے جنین چکے واجہ گپت؟ پدا ہما سوال ہے۔ جنوزامے۔ تو اولی مردین آئی سانگ کئی گوما کتگا؟ تاریخ مختلف روایت بیان کنا علماء۔ اکشاں اولی سانگ آئی طفیل، طفیل ابن حارث۔ چاہیے چہ بعد پدا کہ استیں وقتی کہ آ وفات بی گڑا عبداللہ ابن جحش، عبداللہ ابن جحش رضی اللہ تعالی عنہ لوگا ہے۔ تو عبداللہ جحش وفاتی چہ بعد، آئی شہادت چہ بعد نی پدا نبی صلی اللہ علیہ وسلم سانگ کو۔ تو ام المساکین، اے ہم عظیم جنین آدم یا۔ بی بی حفصہ چہ بعد آئیے سانگ بی بی زینب بیت۔ ما شو بچارے نبی صلی اللہ علیہ وسلم سانگا کہ واجہ سانگانی حکمت کہ ادا بی بی زینب ہم مردین آدم اول آ سانگ وفات بیتا، اولی کہ است عبداللہ بن جحش، آخری کہ است۔ تو ادا ہم نبی صلی اللہ علیہ وسلم تاکہ آہن تسلی بی، تاکہ آہانی ہما پریشانی دیر بیایا، تو واجہ چمو واسطہ یہ سانگ کتگ۔ ہمیں پہ بی بی حفصہ ء بچاریں، آہوں ہمیں ڈولا۔ یعنی اے شرف اور مقام یک مومن ء برسی، مسلمان ء برسی، چی چد مستریں شرف چی ہستیں۔ اور ہمیں پیما بی بی سودہ رضی اللہ تعالی عنہا واجہ سانگ کو ہمیں ڈولا۔ تو واجہ سانگانی حکمت ہمیں ڈول بیتا کہ صحابی آ تسلی داتگاں تاکہ آہانی خاندان تسلی باں، پرچیک مردین وفات بیتگاں یا کہ جنک بیتگاں، اسلام دین واسطہ۔ تو اے عظیم مقصد بیتگا نبی صلی اللہ علیہ وسلم آنی سیر گوما۔ بی بی زینب رضی اللہ تعالی عنہا واجہ گوما دیرا آئی زندگی پش نہ کپت۔ تو علماء گوشن کہ 2 ماہ یا کہ 3 ماہ، 2 ماہ یا کہ 3 ماہ پدا ہمشی بی بی زینب رضی اللہ تعالی عنہ سنہ 4 ہجریہ وفات بی اور بقیع قبرستانہ دفن کنگ بی۔ بی بی زینب یعنی ہما جنیں آدم واجہ کہ واجہ زندگی وفات بیتا۔ اور دگہ کئے واجہ زندگی وفات بیتا؟ بی بی خدیجہ۔ یعنی اے دوئیں جنیں آدم واجہ زندگی وفات بیتا۔ اور بی بی شرف زینب ہمشہ رضی اللہ تعالی عنہا کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم وت آئی جنازہ وانینت، وت آئی جنازہ وانینت اور بقیع قبرستان مدینہ منورہ آئی قبر۔ تو اے ڈولا بی بی زینب رضی اللہ تعالی عنہا اے عظیم زندگی یا مختصراً یستیام بیان کو۔